زرمبش۔ مرچی چارشنبے، 29 نومبر سال 2023 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگا ات۔ من انگو روچے حالاں زہرہ بلوچ۔ درستاں پیش سرحالاں دلگوش کنیت۔ ریاست وتی زوراکیاں برجاہ داریت، گڑا ما گوں آیاں ہمے وڑا دیم پہ دیمی کنیں۔ ڈاکٹر شلی۔ تربت ءَ شہید بالاچ ءِ جنازہ ءِ نماز وانگ بوتگ، ہزارانی کچ ءَ مردماں بہر زرتگ۔ سندھ ءَ پاکستانی لشکر ءَ بلوچے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بلوچی زبان ءِ ورنائیں گشندہ عاصم بلوچ ءِ سوت ءِ زرمبش زیمر ءَ شنگ بیت۔ مستونگ ءَ دگ ویلے ءَ مردمے بیران بوتگ۔ سرجمیں حالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کنیت۔ تربت، شہید پدا چاراہ ءَ شہید بالاچ ءِ جون ءِ ہواری ءَ برجاہیں زہرشانی نندانک ءَ بلوچ وومن فورم ءِ سروک ڈاکٹر شلی ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ مارا 6 روچ انت ما ادا زہرشانی ءَ نشتگ ایں، بلے انگت ءَ چوشیں مردمے نیتکگ مئے گپاں گوش بداریت۔ ریاست مئے گوما گپ ءُ تران ءَ لہتے بے واک ءُ وتگڑیں مردم دیم دیگا انت۔ ما شما درست اے گپ ءَ سرپد ایں کہ لہتے ناگپتیں مردم انت کہ I D نظام ءَ ہلائینگا انت۔ آیاں ہمے سوڑگ کرتگ کہ بلوچ گوشدارگی نہ انت ءُ بس کشگی انت۔ ڈاکٹر شلی ءَ گوشتگ کہ اگاں بلوچ اے وڑا کشگ بہ بیت، گڑا ما وتی بربادی ءَ ندارگ بہ کنیں، نہ چیا کہ بلوچ یک زندگیں راجے ءُ مئے راجدپتر گواہ انت۔ ما اے گپ ءَ پہر بنداں شہید غلام محمد، شہید کمبر چاکر ءُ شہید بانک کریمہ ءَ ہوار بلوچ شہیدانی برورد انت کہ تیوگیں کیچ در اتکگ ءُ ادا مچ بوتگ۔ ما تیوگیں بلوچستان ءَ ہوار جہان ءَ را ہمے پیش داشتگ کہ گہگیری چی انت۔ ڈاکٹر شلی ءَ گوشتگ کہ لہتے چیز مارا گوں سنگینی ءَ زورگی انت۔ مرچی چوشیں مچی اتکگ، لس مردم انت، آیاں یک اوستے داشتگ۔ مئے زرمبشت گوں بالاچ ءِ زہرشانی ءَ ہلاس نہ بیت۔ بالاچ اولی نہ انت، بوت کنت گڈی مہ بیت۔ آ مارا ہمے وڑا ریاست جنان کنت۔ ہما تاسپی بچ کہ ماتاں پہ دگرے ءِ چہرگ ءَ دل نہ بوتگ انت، آ مئے کوٹیانی باہوٹ کنگ بنت۔ ما گوستانک ءَ چاریں، گڑا بالاچ گہگیری ءِ چیدگ انت، بلے گوں بالاچ ءَ لہتے سمی ہم ودی بیت، بلے بگندے آ کارست انوں دیما نیاتکگ انت۔ گوشنت کہ لہتے کارست دیم ءَ کئیت ءُ لہتے کارست گمنام بیت، بلے اے بالاچ ءِ گہگیری ءِ سمی ءِ وڑا نجمہ دیما اتکگ کہ ہما سمی ءِ کرد ءَ پیلو کنگا انت۔ آئی ءَ گوشتگ کہ ما ادا ریاست ءَ پیش داریں، تو ہمینچو زوراکی کنے، ما ہمینچو تئی دیم پہ دیمی ءَ کنیں۔ مرچی ہزارانی کچ ءَ ایں، باندا لکانی کچ ءَ بئیں، ما ترا ہاس مان داریں۔ بالاچ باندا گلزمین میار کنگ بیت، بلے ادا دگہ سدانی کچ ءَ کہول نشتگ انت کہ آیانی مردم بیگواہ انت۔ آیانی توکل ما شما انت۔ اے وڑا درست ہمے زوراکیانی آماچ بئیں۔ زی ما دو سے مردم بوتگیں، مرچی ما گیشتریں، باندا انگت گیشتر بئیں۔ ڈاکٹر شلی ءَ گوشتگ کہ ما پہ بالاچ ءِ انساپ دیگ ءَ نشتگیں۔ ریاست ءَ دگہ شعیب نامیں ورناہے جتگ، آ ہمے پیش داریت، ما شما ہچ وڑا نہ بکشاں، گڑا ما گوں ریاست ءَ دیم پہ دیم کنگی انت ءُ دژمن پروش دیگی انت۔ تربت، 23 نومبر ءَ سی ٹی ڈی ءِ دروگیں میڑاں گوں دگہ سئے زور بیگواہیں مردمانی ہواری ءَ شہید کنگ بوتگیں بالاچ ءِ جنازہ ءِ نماز وانگ بوتگ۔ ہزارانی کچ ءَ مردماں بہر زرتگ۔ شہید بالاچ ءِ کہول ءِ نیمگ ءَ برجاہیں زہرشانی نندانک ءَ مرچی 7 روچ سرجم بوتگ۔ چہ بلوچستان ءِ جتا جتائیں ہند ءُ دمگاں مردم پہ ہمدردی کنگ ءَ اتکگ انت۔ چہ کراچی ءَ بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی ءِ کارگشاد ءُ زور بیگواہیں ڈاکٹر دین محمد ءِ جنک سمی دین، زور بیگواہیں بلوچ نودربر سروک شبیر ءِ گوہار سیما ہوار دگہ باز مردم اتکگ۔ زہرشانی ءَ نشتگیں مردمانی گوشگ انت کہ چہ شہید بالاچ ءِ گلزمین ءِ میار کنگ ءَ پد ہم مئے زہرشانی برجاہ بیت۔ زہرشانی ءَ زور بیگواہیں مردمانی کہولانی ہواری ءَ 2 روچ پیش پاکستانی لشکر ءِ دست ءَ شہید کنگ بوتگیں شعیب ءِ کہول ہم بہر زوریت ءُ نندیت۔ زہرشانی ءَ نشتگیں مردمانی گوشگ انت دانکہ مئے لوٹ منگ مہ بنت، ما وتی زہرشانی ءَ برجاہ داریں۔ سندھ، لاڑکانہ ءَ زورگریں پاکستانی لشکر ءَ سبی ءِ جاہمنندیں مردمے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بنشون ءِ ردا زور بیگواہ کنگ بوتگیں مردم ءِ نام لطیف ءِ پجاہ انت کہ سبی ءِ ہند لیڑی ءِ جاہمنندیں۔ زورگریں پاکستانی لشکر ءِ چیریں ادارہانی کارمنداں چہ سندھ ءِ شہر لاڑکانہ ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ زور بیگواہ کنگ بوتگیں لطیف ءِ کہول ءَ گوشتگ کہ لطیف چہ سبی ءَ لڈ ءُ بار کرتگ ءُ سندھ ءَ شتگ کہ مزوری ءَ بوتگ، پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بلوچی زبان ءِ ورناہیں گشندہ عاصم بلوچ ءِ سوتے زوت چہ چہ زرمبش زیمر ءَ شنگ بیت۔ زرمبش زیمر ءِ نیمگ ءَ شنگ بوتگیں جار ءِ ردا عاصم بلوچ ءِ سوت سر کش ءِ برے کٹ ءَ ریچ ءِ دریا، شاعر منیر مومن انت۔ اے سوت زوت چہ زرمبش زیمر ءِ یوٹیوب چینل ءَ شنگ بیت۔ عاصم بلوچ ءِ اے سوت ءِ ہواری ءَ پہ دگہ آشوبی سوتانی گوشدارگ ءَ زرمبش زیمر ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بہ کن ات۔ مستونگ، کٹگاپ ءَ بس ءُ کارگاڑی ءِ ڈیک ورگ ءَ مردمے بیران بوتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام عصمت اللہ ءِ عبدالیاس انت کہ پشین ءِ جاہمنند انت۔ آئی ءِ جون پہ اژدری چار ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔